اج ہے رمضان مبارک نا تیسرا جمعہ مبارک، تے سب سوں پہلے تساں کی جمعہ مبارک بہوں بہوں ہے۔ اور اج رمضان مبارک نا 20واں روزہ بھی ہے، جیسا کہ تساں کی پتہ ہی ہے کہ 20ویں روزے اعتکاف ہی کچھ دوست حضرات بہنے۔ اے جا اعتکاف بیٹھا جانا، اے عصر نی نماز سوں بعد اور مغرب سوں پہلے۔ اعتکاف بہنے ہو؟ نہ، نہ۔ نہ بہنے؟ نہ۔ کیا وجہ؟ ویسے۔ کونی اجازت کروں؟ کون؟ تے باقی تھا کوئی پتہ ہویا مسجد کون اعتکاف بہی رہیا؟ ادھر وے شو بیسی۔ اج اعتکاف ساں بہی رہے ہو؟ جی، انشاءاللہ۔ انشاءاللہ۔ کیڑی ویلے بیسو ہے؟ جی، عصر تو تھوڑی دیر بعد جی۔ تے اعتکاف نی کیا فضیلت ہے؟ اعتکاف نی فضیلت یہ ہے کہ ایک مقبول حج نا تے دو عمریاں نا ثواب لبنا نے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سب ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ حفظ و ایمان چ ہسو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو کے نال۔ اج ہے رمضان مبارک نا تیسرا جمعہ مبارک، تے سب سوں پہلے تساں کی جمعہ مبارک بہوں بہوں ہے۔ اور اللہ تعالیٰ سوں دعا ہے کہ ساڑے جتنے چھوٹے بڑے گناہ ہیں، انہاں نی مغفرت فرمائے، اور جڑے ساڑے پیارے اس دنیا سوں چلے گئے، اس دنیا سوں رخصت ہوئی گئے، انہاں نی مغفرت فرمائے۔ اور اج رمضان مبارک نا 20واں روزہ بھی ہے، جیسا کہ تساں کی پتہ ہی ہے کہ 20ویں روزے اعتکاف ہی کچھ دوست حضرات بہنے۔ اے جا اعتکاف بیٹھا جانا، اے عصر نی نماز سوں بعد اور مغرب سوں پہلے، یعنی کہ سورج غروب ہونے سوں پہلے بیٹھا جانا۔ اس اعتکاف نی کافی فضیلت ہونی ہے، عظمت ہونی ہے، اس طرح کافی ثواب بھی ہے اور حضور صلی اللہ علیہ وسلم نی سنت بھی ہے۔ باقی ہن جلساں کسا جامع مسجد نماز پڑھنے واسطے۔ پچھلے جمعے اساں گئے ساں تروٹے نی مسجد ہی جمعہ پڑھیا سی، پہلا جا جمعہ پڑھیا سی، اس تو بعد جا جمعہ دوسرا پڑھیا سی، او پڑھیا سی ہے فاروقیہ مسجد زمان چوک۔ تے اج کسا انشاءاللہ نئی مسجد جلساں اور نئی جگہ جلساں۔ کوشش کرساں کہ انہاں رمضان وچ انہاں جمعیاں پر ڈفرنٹ ڈفرنٹ جگہ جاں، تساں ڈفرنٹ ڈفرنٹ جگہ وزٹ چیک کراں۔ تے جلساں ہن مسجد وچ بغیر لیٹ کیتے۔ آخر کار اساں اس جگہ پہنچے ہاں جتھا اج اساں جمعہ پڑھنا ہے۔ اساں تکی سکنے ہاں جامع مسجد۔ جڑے لوگ سیاخ روڈا پر سفر کرنے، او اس مسجد ہی جانے، اس نے کیڑی مسجد ہے، اے پوٹھا شیر نی مسجد ہے اور اے بالکل بازارہ وچ واقع ہے۔ اساں باقی تکو ہے گاڑیاں، گاڑیاں آئی چکی ہیں، عوام آئی چکی ہے جمعہ پڑھنے واسطے، کیاں کہ لوگ اج کل زیادہ سفر کرنے گاڑیاں وچ، گرمی ہونی ہے، تاں اس وجہ سے وہ لوگ گاڑیاں وچ اچھنے۔ باقی اساں تکو ہے قبرستان پوٹھا شیر نے، اوپر اساں کی دربار بھی نظر اچھنی ہوسی ہے۔ باقی یہ دکاناں ہی ہیں پوٹھا شیر نیاں، اے بند ہی ہیں اس ویلے، کیونکہ لوگ گئے ہوئے جمعہ پڑھنے واسطے۔ جمعہ پڑھی تے میں باہر نکلی ہاں، ہن تکنے آں بازاراں نی صورت حال کہ بازار کھلا ہے یا نہیں کھلا، اور اگر بازار کھلنا ہے جمعے صبح تاں اس نی صورت حال کیا ہونی ہے۔ پڑھی تے نکلتے ہیں تو جمعے نال ہی بازار بھی اوپن ہوئی گیا، تو ساڑے پاپے ہوراں نی دکان بھی کھلی گئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابرا، کیا حال ہے؟ اللہ کا شکر ہے۔ جمعہ پڑھنے سا میں گیا سا پہلو، تو جمعے سے پہلو ساڑی دکان بند سی ہے۔ میں جمعہ پڑھنے گیا سا۔ تے ہن کھلی ہے ساڑی دکان۔ جی، جی۔ تے سب سے پہلے تساں کی جمعہ مبارک ہوئے۔ خیر مبارک، تساں مبارک ہوئے۔ خیر مبارک۔ تے کیا ناں ہے سونا؟ عبدالباسط۔ تے کیڑی جگہ سوں؟ پوٹھا شیر تو۔ تے ذاتی دکان سونی اپنی ہے؟ جی نہ۔ جی، کچھ نہیں ہے پھر۔ مالکہ نہیں ہے۔ اچھا، کم کرنے ہوئے سر؟ جی نہ، یہ دکان مڑی ہے، میں کرائے پہ کنی ہے۔ ٹھیک ہے، کتنا عرصہ ہوئی گیا سو کتھے؟ 6 سال ہوئی گئے۔ 6 سال ہوئی گئے۔ تے سونی دکان کیا کیا ملی سکنا ہے؟ تقریباً جنت ساری چیزاں لبھی سکنی ہیں۔ تے اتھے ہور بھی کوئی دکان ہے یا حالی تساں نی ہے دکان؟ اتھے ماڑی کلی دکان ہے کریانے نی۔ تے کیا وجہ، بازار ہے ہی کونی یا حالی ہے، کیا دکان ہے اتھے؟ ماڑی کلی دکان ہے اتھے، باقی ساری ویلڈنگ نی ہیں، لکڑی نی ہیں، المونیم نی ہیں۔ ٹھیک، تو باقی پتہ لگا چلیا سی یا پتہ ہے کہ اتھے ڈیم وچ لگا سی، تے ڈیم وچ کوئی دکان آئیاں سن؟ اور ڈیم نے تھلے بن، نا موڑے پر دکان۔ اے جی جگہ ہے پوٹھا بنگش اچھنی یا شیر وچ اچھنی ہے؟ اے بنگش وچ اچھنی۔ بنگش وچ اچھنی ہے۔ تو باقی سنتا ہے کہ اج کی اعتکاف بھی بہی رہے۔ جی، جی۔ تے اتھا مسجد جامعہ بھی بہی رہے ہیں؟ ہاں، کوئی نہیں پتہ، معلوم نہیں۔ معلومات کونی رکھی ہے اس طرح؟ جی نہیں۔ چلو جی، بہت شکریہ جی، تساں اپنا قیمتی ٹائم دیتا ہے۔ جی ماڑے دوستو، اتھے اساں پوٹھے بازار جی موجود ہاں، اساں ایک اور شاپ ملی ہے درزیاں نی، اس شاپ ہی موجود ہاں، اتھے ساڑے نال بچہ بھی موجود ہے، اتھے کم کرنا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے سونا؟ سدیش۔ فرام؟ پوٹھا؟ پوٹھا۔ پوٹھا رہنے ہو؟ جی۔ تے کتنے عرصے سے رہی رہے ہو اتھے پوٹھے؟ اتھے 6 مہینے ہوئے۔ 6 مہینے گئے۔ اور اس دکان پر کم کرنے ہو؟ جی، 3 سال۔ 2-3 سال ہوئی گئے؟ جی۔ اس دکان پر کم کرنے ہو؟ نہ، نہ، اتھے 6 مہینے دکان ہے۔ اچھا، پہلے خادم آباد کم کرنے سے۔ پہلے خادم آباد کرنے سے، جی۔ اتھے دکان پر آئے ہو 6 مہینے، تے اتھے ہن کم کرنے پے ہو۔ جی۔ تے باقی اج جمعہ سو پڑھیا؟ جی۔ جماعت نال پڑھیا یا کلے آں؟ جماعت نال۔ جماعت نال۔ تے ساریاں کی جمعہ مبارک ہوئے۔ خیر مبارک، سب مبارک ہوئے۔ خیر مبارک۔ باقی تساں اج کی اعتکاف بہی رہے ہو؟ نہ، نہ۔ نہ بہی رہے؟ نہ۔ کیا وجہ؟ ویسے۔ کونی اجازت کروں؟ کون؟ تے باقی تھا کوئی پتہ ہویا مسجد کون اعتکاف بہی رہیا؟ ادھر وے شو بیسی۔ مسجد نے بھی بیسی ہے۔ جی، مسجد۔ تے باقی کم کیسا جائی رہیا؟ باقی کم ٹھیک ہے۔ عوام دتے ہوئے کپڑے کونی؟ دتے ہوئے۔ کتنے ایک سوٹ ہوسن؟ اسی 20-25 سوٹ ہوسن۔ تے تیار ہوئی جاسن عیدی تک؟ ہوئی جاسن۔ چلو جی، جزاک اللہ، اساں دعا ہی کرنے، اساں نے سوٹ مکمل جان، نہیں تے جتے بڑے پیسن۔ ہاں، واپس اچھو تے راستے اچ بہت ہی خوبصورت ویو پوائنٹ نظر اچھنا، تے اتھوں تساں خادم آباد نا وزٹ چیک کری سکنے ہو۔ اس تو بعد کنڈور، کھیری، ہور جیہڑے علاقے اتھا لگنے، او تساں کی نظر اچھسن۔ تے اس تو بعد تساں اگر اتھوں تکو ہے، تساں کی تروٹا اور ڈڈیال وی نظر اچھسی ہے۔ اے سامنے جو تساں علاقہ نظر آئی رہیا، اے ڈڈیال نا۔ اتھی تساں پھرو اگر رائٹ سائیڈ، تے تساں اتھوں ویو کری سکنے ہو منگلا ڈیم نا۔ اے اس ویلے سکا ہویا، تے تساں کی اتھا جا کچھ نظر آئی رہیا ہوسی آ، او کنکاں نظر آئی رہیاں، انہاں نی کٹائی ہوئی چکی ہے، تے او بھو تساں کی نظر اچھنا ہوسی آ، اتھا پیا والے لوکاں بیچیا کونی، او وی او انتظار کرنے پے کہ بکے تے ساڑی جان چھٹے۔ جی ماڑے دوستو، تساں کی بایا سی کہ اج 20واں روزہ ہے، تو اج لوک اعتکاف وی بیسن، تے باقی ہن جلساں اپنی مسجد وچ چیک کرساں کہ کوئی اعتکاف بہی رہیا یا نہیں بہی رہیا۔ اگر کوئی بہی رہیا تو ساڑے کیہڑے بھرا ہے جیہڑے اعتکاف بہی رہے۔ جی ماڑے دوستو، اپنے محلے نی مسجد اساں پہنچی آئے، تساں تکی سکنے ہو، چادراں شادراں لگیاں ہن۔ جیسا کہ پہلوں بایا سی کہ اج عوام اعتکاف وی بیسی ہے، کیونکہ اج 20واں روزہ ہے اور اج اعتکاف کون بہی ہے۔ تو ساڑے نال موجود ہے ستار بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ جناب۔ تے اج اعتکاف تساں بہی رہے ہو؟ جی، انشاءاللہ۔ انشاءاللہ۔ کیہڑی ویلے بیسو ہے؟ جی، عصر تو تھوڑی دیر بعد چ۔ بعد ہی بیسو ہے۔ تے کیا نیت کیتی سی تساں؟ نیت جیہڑی کیتی سی، پہلوں کیتی سی یا عین موقع پر کیتی ہے تساں؟ بس رب نی رضا واسطے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نی سنت ہے۔ جی۔ تو ادا کرساں انشاءاللہ۔ تے ہور سناؤ، تساں نی خدمت کون کرسی ہے؟ اے پاپا ہور کرسن؟ جی، اے بھائی کرسن۔ اے کیہڑی جگہ سے منگوائے نے؟ جی، اے جہلم تو آئے۔ جہلم سے آئے۔ تے اتھا ہور تساں کی کون سی ہے کوئی خدمت کرنے واسطے؟ جی، نہیں۔ ٹھیک۔ اتھا تک کہ دو لگے، دوسرا کون نال بالی رہے ہو؟ جی، اے ساڑے سمی صاحب۔ سمی صاحب بیٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی، ٹھیک ہے، الحمدللہ۔ تساں وی بہی رہے ہو؟ جی، میں وی بیٹھا۔ تساں کیہڑا نیت کیتی ہے عین موقع پر؟ میں بس ویسے عین موقع پر کری چھوڑی، میں اکلے بہی رہے تے پھر میں ہی نال بہی گیا۔ ہاں، چاچا بھتریجا دوئے بیسو۔ جی، چاچا۔ چلو، اللہ ہی قبول فرمائے تساں نا اعتکاف۔ تو یہ کیا سسٹم ہونا کہ کیا نیت، کیہڑی نیت ہونی اس میں؟ اعتکاف نی نیت کرنی پینی کہ میں سنت اعتکاف کری رہیا۔ اس وچ اے ہے کہ بندہ پھر مڑی تے لوکاں نال گلاں شلاں نہ کرے، گھٹ کرے نے۔ اگر کوئی ضروری کوئی کم ہے، بندہ گلاں کری سکنا، ویسے نہ، بہتر ہے کہ نہ کرے۔ منگنے واسطے۔ ہاں، کوئی چیز شیز منگنی چاہیے ہے۔ جی۔ پھر بندہ گلاں کری سکنا۔ جی۔ تو اعتکاف وچ اے ہے کہ بندہ غسل نہ کرے۔ ہاں، اگر فرض ہوئی گیا، کوئی مسئلہ مجبوری بنی گئی، تو پھر بندہ غسل کری سکنا۔ اسی طرح کپڑے جیہڑے پہلے جیہڑے لائے نا، اوہ لائی سکنا۔ جی۔ اگر کوئی مجبوری بنی گئی، تو پھر کپڑے بندہ تبدیل کری سکنا۔ اور جی، اعتکاف نی نیت کیا ہے؟ اعتکاف نی نیت یہ ہے کہ میں نیت کرنا کہ سنت اعتکاف نی۔ ٹھیک۔ تو اس ویلے نالے اعتکاف کیہڑے ویلے ترٹنا ہے؟ اعتکاف اس ویلے ترٹنا جس ویلے مسجد نی حدود تو باہر جاساں، اعتکاف ترٹی جاسی۔ ٹھیک۔ تو باقی جمعہ شمعہ وغیرہ پڑھنے سے جائی سکنے ہیں نا؟ جمعہ پڑھنے واسطے جائی سکنے، لیکن ایک انہاں نے نال جیہڑا ایک بندہ ہونا ضروری ہے جیہڑا، تاکہ کیہڑا رستے چ جاسی، کوئی ہور بندہ ملی سکنا، کوئی عورت ملی سکنی ہے، تاکہ اسی دسی جیہڑا کہ بندہ اعتکاف بیٹھے ہے، کسی نے کہہ تو راہ جو سائیڈ پر ہوئی جلے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے باقی اتھے جاسن، اتھے جائی تے خالی فرض پڑھسن جمعے نے۔ ٹھیک۔ دو فرض پڑھی مڑی تے واپس آئی جاسن مسیتی۔ باقی نماز جیہڑی او جمعے نی مسجد وچ مکمل کرنی ہے۔ ٹھیک۔ باقی اس اعتکاف نی کیا فضیلت ہے؟ اعتکاف نی فضیلت یہ ہے کہ ایک مقبول حج نا تے دو عمریاں نا ثواب لبنا نے۔ تساں دسیا کہ اعتکاف بیسو، تساں اپنا باقی سسٹم وی چیک کرو کہ اس واسطے کیا کیا تیاریاں کرنیاں پینیاں ہیں۔ واہ جی واہ۔ کیا تیاریاں کیتیاں تساں؟ کیہڑیاں چیزاں نی اتھے ضرورت ہونی ہے؟ اتھے ویسے ضرورت ہونی، ایک چٹے سوٹ نی ضرورت ہونی۔ ٹھیک ہے۔ اس تو بعد بسترے نی ضرورت ہونی۔ بسترے نی۔ اس تو بعد قرآن پاک پیا وا۔ قرآن پاک ہوئی گئی، رحل ہوئی گئی۔ جی۔ اس تو بعد مصلیٰ رکھنا پینا ایک۔ مصلیٰ ویسے مسجد ہی موجود آندا ہے، اندر ہی بندہ پڑھی سکنا۔ ویسے ادھر بندہ رکھی سکنا، تے ویسے ضرورت اتھا تساں جیہڑے پڑھنے، فرض پڑھنے۔ جی، تے باقی جیہڑا فرض پڑھنے، اتھے تے سنتاں، باقی جیہڑے چیز او پڑھی۔ ٹھیک، نفل وغیرہ ہوئی گئے۔ جی۔ تے باقی اے تساں پکھا ہن لایا یا پہلے لگا سی اتھے؟ اے ہن لایا، اے گرمی ہونی، ہن اگلے دیہاڑے بہوں گرمی ہون لگی، اس نی وجہ تو اگلے دیہاڑے واسطے۔ گرمی کیا ہے تساں کی؟ گرمی بس آنی کہ گرمی میں اچھنی پئی آ، تے ہن اپنا انتظام کری گھنو۔ ٹھیک ہے، تساں انتظام کری گھندا ہے۔ جی، انتظام کری گھندا۔ تے باقی ہور کیا تساں اتھے کیتا ویسے؟ دو ترے، چار پنج پردے لائی چھوڑے۔ کھانا پینا کونی آندا نے نال؟ کھانا پینا او بس گھر آلے دئی چھوڑسن۔ ہاں، بندوبست ہویا وا؟ بس او بندوبست ہویا وا۔ کون ایسی ہے کھانا پینا دینے واسطے؟ ابو دینے آسن۔ ابو ڈر نہیں لگنا انہیں راتی اچھنے؟ کونی ڈر لگنا۔ ٹھیک ہے، پھر آئی جاسن۔ جی۔ جی ماڑے دوستو، تساں اج نی فوٹیج چیک کیتی ہے، تیسرا جمعہ مبارک، اور نال تساں فوٹیج چیک کیتی ہے اعتکاف نی۔ اے جیڑی فوٹیج سی ہے، اے مکس جی فوٹیج سی ہے، جمعے اور اعتکاف نی، کیاں کہ جمعہ وی سی ہے اور 20واں روزہ سی، تے پھر عوام اعتکاف وی بہنا سی۔ میں سوچیا چلو اعتکاف نی وی نال بنائی نا، دوئے اکے ویڈیو چ کور ہوئی جاسن۔ باقی اگر زندگی وفا کیتی تاں تساں نی خدمت اچ اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔